کیا بات ہے جی، کیا بات۔ اچھا پاپے، اج کل ایہہ خبر جیہڑا کافی گردش کری رہی ہے کہ تساں ساکو بھائی نی شادی پر آئے ہو۔ جی۔ تے انس نے ادریس بھائی نال کوئی تھوڑی ہوئی گئی ہے، کوئی گل سچی ہے یا جھوٹی ہے؟ آڈینس سننا چاہنی ہے۔ نہ، اے انگلینڈ ریکویسٹ ہے یہ سوال۔ نہ، باقی پاپے نے چینل کی لازمی سبسکرائب کری چھوڑو، تے جتنے تساں نے فون نمبر نا سارے کی شیئر کری چھوڑو کہ پاپے نے جب تک ہمارا انٹرویو اپلوڈ ہونا، تے پلیز سبسکرائبر ودھی جان پاپے نے۔ تے پاپا میں تو فون کری کہیا ہے، شکریہ جی۔ السلام علیکم جی، امید کرنا سارے دوست ٹھیک ہوسو اور اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ میں حسن اور تساں تکنے پے ہو یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ ویور، اس ٹائم اساں موجود ہاں چکسواری آبادانہ بیکری نے باہر۔ اساں نال جناب موجود ہیں سبحان جٹ صاحب۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے۔ اج کدھر تیاریاں زبردست جی؟ اج پاپے رحیم رائے نال جلے آں۔ انہاں نے گھر جلے آں، جو جانا انہاں واپس 7 بجے تقریباً انگلینڈ واپس جانا نے۔ اس ٹائم میں کیا 3 ہوئی رہے نے، تساں نال ملاقات کرساں، اتھوں اندر تساں گھننا میں کیک۔ باقی نعمان صاحب اساں نال موجود ہے۔ نعمان صاحب۔ جی، جی۔ تیاریاں؟ تیاریاں، تیاریاں۔ ریڈی ہو؟ ریڈی ہیں، جلنے آں ملاقات کرنے، آخری آخری ملاقات، پہلی بھی تے آخری، پہلی تو ہوئی گئی، ہن آخری آخری۔ او نہیں، نہیں، مڑسن جیسے پھر میں مڑ ایسن نا۔ نہ، مڑنے نے۔ ہاں، آفر تاں ہوسی نا، ہوسی نا، جیڑی جنوں نا جیڑا ٹور ہے نا انہاں نا، ہاں۔ ایک ملاقات ہوئی ہے، اچھنے نہیں انہاں نے تے ایک ہن جانے نہیں، سینٹر ٹائم ہی نہیں لگا انہاں کی نہ اساں کی۔ تے باقی کہنا میں نا جلنے آں اندر کیک پسند کرنا ہے، کیک گھننے آں، تے پھر ساں نا ملنے آں۔ کیک جناب تے کون تیار ہویا، پر لکھائی ہوئی ہے۔ اج رحیم بھائی ہوراں جانا نا واپس انگلینڈ 7 بجے تے، اس مارے اساں گڈ بائے لکھنے پے آں۔ چیک کرو ویورز، لکھن گیا جی گڈ بائے۔ یہ گل ہے نعمان صاحب۔ مولوی صاحب نی کاریگری تکو۔ ہائے، کمال ہے جی، کمال ہے، چیک کرو نا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ زبردست ہے جی، زبردست ہے۔ نعمان صاحب ہن پیک چیک کرو تے پھر چلیے۔ بالکل جی، کیک شیک گھن تے اساں آئی گئے آں باہر، ہے چیک کرو جی، ہن اساں جلنا جی رحیم بھائی ہوراں نے گھر۔ تے باقی کیا نام نعمان صاحب، جلیے؟ چلو جی، چلنے آں۔ چلو جی، نکلیے۔ چلو جلنے۔ چلو۔ بالکل جی، اساں آئی گئے آں جی رحیم بھائی ہوراں نے گھر نے باہر۔ تو جساں انہاں نے گھر ہن کیک شیک بھی تھا جی پوڑیا۔ نعمان صاحب کال مارو جی۔ کال کیتی ہے کیا؟ کال کیتی ہے؟ چلو جلنے انہاں نے گھر، پھر انہاں نال ملاقات کرنے آں۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ اے جناب رحیم بھائی نے بڑے بھائی۔ اور سناؤ؟ یہ گل ہے۔ اور سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ کدھر رحیم بھائی؟ آئے رہے۔ چلو جی، انہاں نے گھر نے باہر ہی کھلتے ہیں۔ او اچھا۔ تے پھر انہاں نال ملاقات کرنے آں۔ بالکل جی ویورز، رحیم بھائی آئی گئے اور ملاقات بھی ہوئی گئی ہے۔ یہ گل ہو گئی۔ تے ہاں، اللہ نا شکر، تساں سناؤ؟ چلو، شکر ہے۔ انشاءاللہ تفصیلی گپ بھی لاساں، پہلے کیک کٹساں۔ یہ گل ہے نعمان صاحب۔ ماشاءاللہ، تساں جڑے آئے ہو جی۔ نہیں، نہیں، یہ پیار ہونا۔ جی؟ یہ پیار ہونا، اس نال پیار ودھنا۔ جزاک اللہ۔ یہ گل ہے۔ ہن چاہ نہیں پیالی جے، ادھی دی پیو تے پیار ودھنا نا۔ اس طرح کیک مٹھا ہونا، زیادہ پیار ودھنا۔ چلو۔ یہ گل۔ باقی کیک شیک کٹنے آں، پھر ساں نا ملنے آں۔ پاپے، میں کھوا لیساں۔ کھوا لینا؟ نہ، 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 پاپے، میں کھوا لیساں۔ بسم اللہ۔ کیک کھائی مارا گیا گلا تھوڑا جہا۔ تھینک یو سو مچ پاپے، جزاک اللہ، ماشاءاللہ۔ نہ پاپے، نہ، کیک، ہاں، جزاک اللہ۔ کیونکہ انہاں جنے مٹھا کھائی کھائی نا، سچی گل بات ہے، تھوڑی جی صحت بھی گڑبڑ ہوئی گئی۔ تھوڑا جہا۔ نہ بابا۔ تھوڑا۔ تھوڑا، اس طرح تھوڑا ہی نہیں، تھوڑا، تھوڑا۔ یو کے جانے سے پہلے صحت گڑبڑ ہوئی۔ لا کیک کھوا لو جی۔ کیک، کریم کیک کھوا لو۔ کیک تو سب کھوا لیں، کھوا لو، سارے جی آئے ہو۔ ہاں، آپ لوگ کھائی سکنے ہیں نا؟ ہاں۔ میرا ہو۔ پاپا نے ماڑی صحت نہیں ٹھیک، تو اس واسطے میں تو کیک کھوا لوں، تھوڑا ہو بھی۔ زیادہ نہیں کھانے۔ کون سا؟ تھوڑا تھوڑا کرنے لگے۔ تھینک یو سو مچ پاپے۔ سن شکریہ۔ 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 2 گھنٹے اندر تساں ٹائم دیتا۔ نہ، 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 نہ۔ جانا ذرا اتھوں واسطے۔ ویورز، کیک شیک کٹی رہے ہیں۔ تے باقی رحیم بھائی، تساں بہت بہت شکریہ جیڑا تساں ہمیشہ کہ 2 گھنٹے سارے کن سنگ واپس جانے واسطے۔ پاپے شکریہ تے میں تساں نا ادا کرنا وا۔ اے چیزاں سچی گل بات ہے، کوئی ویسے نہیں معنی رکھنیاں، لیکن جیلے کوئی پیار محبت نال آنا ہے نا، تو پاپے انہاں نی چیز، اس چیزاں نی قیمت ڈبل ٹرپل ہوئی جانی ہے۔ اچھا پاپے، مکی گل دسو، جیلے تساں، مکی 7 کہ 8 مہینے تساں گئے ہو رہے۔ جی، جی۔ جیڑا تساں اپنا اے دیس چھوڑتے گئے ہو، تساں چینل ناں وی اپنا دیس سی، جی۔ تے بڑا پیار سی تساں اپنے دیس نال، ایہہ گل ہے؟ بالکل۔ جیڑا جہازے وچ قدم رکھیا ہویا یا مڑی جیڑا تساں جہاز لینڈ ہویا، لینڈ وچ، تساں نی کیا فیلنگ سی اس ٹائم؟ کیونکہ پاپے میں جس ٹائم اتھوں بیٹھا جہازے پر، تے تساں تکیا ہوسی کہ ٹک ٹاک میں لانا رہیا، تے پھر اتھے جب تک لینا رہیا، ٹک ٹاک پر میں ویڈیو وغیرہ لانا رہیا۔ تے میں وی جلے بھیناں بھراں دسیا سی کہ اتھے اچھی اے ہونا، او ہونا، جلے میں پاپے اتھے تکیا تے کوئی چیز نہیں۔ خالی سمجھی گھنو کہ اتھے پاکستانی بندے سوں اتھے گھوڑے پاپے نظر آئے، ہور تے کوئی چیز نا خاص می اتنا فرق نظر نہیں آیا۔ سب سے زیادہ اچھا کیا لگا تساں کی؟ سب تو اچھا موسم۔ موسم؟ موسم۔ آنے سرا او، یعنی گل سنگ محاورہ نہیں بھلی گیا۔ بہارو پھول برساؤ میرا محبوب آیا۔ ہاں، بالکل، بالکل۔ اس ویڈیو لائی ٹک ٹاک میں تکیاں۔ جی، کیڑی؟ بہارو پھول برساؤ۔ نہیں، وہ بوندا باندی ہے۔ ہاں، بوندا۔ میں سیو بھی کیتی میں۔ جی، جی۔ اچھا پاپے، اج کل یہ خبر جڑا ہے کافی گردش کری رہی ہے کہ تساں ثاقب بھائی نی شادی پر آئے ہو۔ جی۔ تے انس نے ادریس بھائی نال کوئی تھوڑی ہوئی گئی ہے، کوئی گل سچی ہے یا جھوٹی ہے، آڈینس سننا چاہنی ہے۔ نہ، اے انگلینڈ ریکویسٹ ہے یہ سوال۔ نہ پاپے، یہ جی کوئی گل نہیں، نہ کسے نے پاپے اختلافات، نہ ہی کسے نے اس طریقے نے، کیونکہ نبی پاک نی حدیث بھی ہے کہ جڑا تریاں بندیاں، 3 دناں تو اوپر ناراض رہے، او دائرہ اسلام تو خارج ہوئی جانا۔ جی۔ تے پاپے میں بحیثیت مسلمان نہ کسے نال کوئی ناراضگی ہے، نہ کچھ۔ ہاں، مصروفیات نی وجہ تو کچھ چیز دور ہوئی سکنی ہے، تے باقی تے اللہ رسول بہتر جانن پاپے۔ تے کیسے گزرے تساں نے 3 ہفتے اتھے؟ 3 ہفتے پاپے سمجھی گھنو کہ ایاں اکھ بند کیتی ہے تے اکھ کھولی ہے پاپے، پتہ ہی نہیں لگا۔ اتنا تساں بھراواں پیار محبت دتا کہ میں سوچی بھی نہ سکنا پاپے۔ اچھا پاپے، تساں نی آپی ہونے انگلینڈ تے۔ جی جی۔ آئے انگلینڈ سب کچھ ٹھیک ہے سوائے کھانے پینے تو۔ تساں کی منجھی نا بڑا شوق سی، تے آئے نا کہ منجھ ادھر آئی کونی انگلینڈ یا دودھ نہیں لبنا یا کیا کوئی چکر ہے؟ جی۔ چاہ پینے سواد آیا نہیں آیا؟ پاپے، میں بھی جس ٹائم گیا کھانے نا کوئی اتنا چیز نا فرق نہیں لگا۔ ہاں، باہر نے کھانا جیڑا ہوٹلاں شوٹلاں سی نا، انہاں نے اتنا وغیرہ ٹیسٹ کوئی نہیں، باقی کھانے نے، چاہ نا بھی اسی طرح ٹیسٹ سی، بلکہ گائیں نے دودھ بھی بڑا مزہ، سچی گل بند چاہ نے اتنا چاہ نا بھی کوئی فرق لگا، تے باقی کھانا بھی گھر نا ماشاءاللہ کوئی اتنا خاص فرق دسیا۔ تو باقی لاسٹ پر اساں نے ویورز کی کیا پیغام دینا چاہنے؟ لاسٹ پر یہ میسج ہے پاپے کہ جتنا ہوئی سکا کہ اپنے ایک دوسرے نال حیا رکھو، تے باقی پاپے نے چینل کی لازمی سبسکرائب کری چھوڑو، تے جتنے تساں نے فون نمبر نا سارے کی شیئر کری چھوڑو کہ پاپے نے جب تک ہمارا انٹرویو اپلوڈ ہونا، تے پلیز سبسکرائبر ودھی جاؤ پاپے۔ تے پاپا میں تو فون کری کہیا ہے، شکریہ جی۔ اچھا، جیڑا تساں جانے والے سو، اس میں 2 دن پہلے انٹرویو انہاں نے گھندا سی، ٹھیک ہے؟ جی۔ اج 2 گھنٹے پہلے گھندا سی۔ یہ جیڑا اگلی وار تساں ایسا نہ پھر گھنساں کہ 2 منٹ پہلے گھنساں۔ چلو پاپے، اس طرح ہوئی سکنا پھر ایئرپورٹ نال جلو ماڑے۔ ہاں، یہ ہوئی سکنا ایئرپورٹ نال، ٹھیک ہے۔ السلام علیکم بابا، کیا حال ہے؟ اچانک ملاقات ہوئی ہے۔ اچانک؟ اس طرح لکھی سی، ہیں؟ نصیبہ کس طرح لکھی ہے؟ آؤ جی۔ ٹھیک ہے۔ جناب، کیا حال ہے جی؟ کیا حال ہے؟ ہائے، کیا حال ہے؟ سفیر صاحب، میں فون کیتا نا نے۔ ہاں جی۔ تو نہیں غلطی ہے نا۔ تو نہیں غلطی ہے۔ ملو جی۔ کیا حال ہے؟ اور سناؤ، خیریت ہے؟ یہ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے رحیم بھائی۔ ٹھیک ہے بابے۔ انشاءاللہ زندگی رہی، پھر ملاقات انشاءاللہ، ضرور انشاءاللہ۔ اگے 7-8 مہینے بعد ہی ہے۔ انشاءاللہ، جنوں جلدی ہوسی، انشاءاللہ۔ اللہ خیر کرسی۔ واہ جی واہ۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ سنتا سا انگلش بولنے ہیں جی؟ نہیں، ٹھیک ٹھاک۔ انگلش بولنے ہیں سنتا؟ سنتا انگلش بولنے ہیں؟ بولو ذرا، دسو۔ No, my name is Liaquat Chaudhry. My name is Liaquat Chaudhry. My name is Liaquat Chaudhry. تو چیک۔ No bucket, best bucket, no bucket, no bucket, best bucket, no bucket, no best bucket, no bucket. ماڑے دوست کلتے نے، انہاں کیا ہو؟ ہن گھر جانا چاہیے، شام ہوئی گئی، انہاں کیا ہو؟ ویری گڈ۔ ویری گڈ ہی گیا۔ ہاں، بالکل جی، ویری گڈ ہی گیا جی، زبردست جی۔ زبردست، زبردست ہی گیا۔ بالکل جی جناب، گئے ساں پاپے رحیم ہوراں نے گھر، انہاں نال ملاقات کیتی ہے۔ باقی ہن اے گیا جناب، دل ہے ہن دوبارہ چاہ پینے۔ نہیں ہے کہ نعمان صاحب، سبحان صاحب، کیسا لگا میری تے؟ جی، بہت چنگا لگا۔ بڑا شکریہ، تساں ادھر کے نہیں گئے ہو۔ او نا جی، شکریہ کیا سنا جی۔ تساں بایا کرو، اساں حاضر ہاں۔ نعمان صاحب، تساں کیسا لگا؟ اچھا آیا جی۔ مس کرسو ہے نہیں؟ مس کرسو ہے نہیں؟ مس کرسو، بہت مزہ بڑا آیا، کافی دیر بیٹھے ہیں، بہت گپ شپ ہوئی، بہت مزہ آیا۔ یہ گل ہے۔ اور کافی سارے یوٹیوبر ایسے ڈڈیال نے خاص کری تے بہت سارے سن، یہ گل ہے۔ سبحان صاحب، ملے ہو ڈڈیال نے یوٹیوب نال، اچھا لگا؟ جی، بہت چنگا لگا، ملے ہاں۔ اچھا، تو باقی جناب، ویڈیو کافی زیادہ لمبی ہونی پئی ہے۔ سونا ملساں اگلی ویڈیو، تب تک اللہ سوہنے حوالے۔